واحد فرد عالم لله واهب النعم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. هرت وحنا هينين ليسكو هايستو وايو أنا صومالي لحد لي أيا ليري إنجريسي كو هادل مركن إنجريسي كو هادلنا صومالي دي باي قبص دات كي باوينا بحدا محاد عرورتا في إنجريسي كو لحد ليسا محاد أفكي هويو وقو عن قريم ويدي ولا هاد لويدي مركن إنجليزي أمريكا وصومالي كو هادن كو يا رابا هكا انت يا عمي ورنيان how come you're not speaking English؟ marka waxaan joogaa de laba wadiiq baan kala taag ayaan taaganahay marka dhinac laalaya dhinac aanu beero garan maayo maanta marka let us see should I speak English or Somali bal gacanta taaga wixii ingiriisi dooniyo gacanta taaga wixii Somali ku doodayona oo sayladda u tagayona bal gacanta taaga horta waa aragtaano sidoo madaxa iskuula jira meeshan tagawa marka haddii aan idin barxiyo ka warrama is that okay if I mix things that's cool right all right now I was asked to speak about seven highly effective methods of a Muslim waxaanu doono toddoba طريقودا ما تضبا وديق أما تضبا الرمال أو كسابسن قفك مسلم كأ that he can be effective مركا ذلك وحكو بدالي كرو أما that he can deal with the people seven methods مركا these seven methods you can use for your family you can use for work You can use for da'wah. You can use for your children and wife. You can use it. Meel walba ku isticmaali kartaa. If you're able to master them. Haddii toddobada aad si wanaagsan u fahamtid. First of the seven things. Laga yaabaa inaad ka fakiraysaan arrimo waaweyn. Laakiin waa mas'ala diiniya wa cilmiyana. Shar'iya, cilmiya at the same time. Scientifically, what law approved is being approved, and Islamically is being approved in a tate. This is the most effective ways. تضبط وجه الرئيس. قال العلماء الابتسامة. قفك إنه قصده. Smiling. The most powerful thing. وح جوين. ذكر الغرام عاملي كرا. وحوية الابتسامة إنه قفكو ومركو وقفكو وقفك لله كلمه إنه أقصمه Now see in the West it became a culture We see in a Muslim when they're walking by you they say hi or good morning sir good evening and they smile When you fly and the air hostess comes to you, can I get you something? And she's smiling. Well, he's smiling.
ابتسامته يعني قفك هرت هاجيها وقصله. Well, it is the most powerful thing that you can change the being, the component of the person. نبي صلى الله عليه وسلم حين يقول وتبسمك في وجه أخيك صدقة. يعني هذا وراك يقول لك كولنتيد قفك مسلم كما يقول لك كولنتيد and you smile on their face. You meet a Muslim brothers for the brothers and sisters for the sisters. In the mother, in Havla, the Ladian Modern, the Wadat Kiban, the good Havla Kosle, Tatagum Hain Awa. Ahan Ucheda. When the boys, when the guys meet guys, then they should smile. And when the girls are meeting girls, then they can smile. They can say Salam Alaikum because Nabi Wuhil Watabasumaka is smiling on the face of your Muslim brother or sister. Sadaqa. You're getting a charity. When you smile, مركض قوس رشيد, what do you mean? ما حد وجه هذا يعني. How did القفك كو فهمية? When you smile, you're telling the person, I like you. You make me happy. I want to see you more often. You know, I enjoy seeing you. And then the person in return, he will smile back. And that's why if you are giving da'wah, if you're talking to a friend, if you try to convince someone to do a certain thing, then the best thing and the most effective way is to do al-ibtisama. Not, you know, qasr illa idamanka, go so good the middle of the. I don't mean you just, you know, to laugh out loud. I'm talking about for a person to speak and then smile. Because the Nabi sallallahu alayhi wa sallam, as Ibn al-Qayyim mentioned, قَالَ كَانَ جُدْلُ ضُحِكِهِ التَّبَسُّمُ. Nabi sallallahu alayhi wa sallam, مَرْكُ قَصْلُهُ. He used to smile. يعني هو سمعنا سمبو قصر لكن قصر قهقهاله مؤهين. قَالَ بَلْ كُلُّهُ تَبَسُّمُ. انت سبدن بو قصدي شري قصر عوي وابتسام مدا. قال واذا بالغ في التبسم قال ظهرت نواجذه الكيس انت جوس ودن بي يا الارك النبي صلى الله عليه وسلم مرك اد مرك قصدي شري when he's happy. So the first thing وهو يقفك انه قصله قالوا محيد هذان. This is one of the British quotes. They said is smiling is your way to success. Smiling is your way to success. If you want to be a successful person, then you have to smile. Now, in America, they had a course that they teach people who are dealing other people over the phone to smile over the phone. يعني قف وقف تلفون قد رأي الشركة تلفون قد رأي قفك التليفون كجواب يا وحى الله وامر يا انه قصر مرق قفك الله الله وابتسامه سميه واي واي هذا كاغو يسبدليا اسلوب كاغو يسبدليا سي شركين عينك انه افردينو يا عينك انه غما ولا دقاجينو يا سيدي انه ان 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 سنياشا اما ولا دقاجينو وجهك حركات الوجه كل وحي كسريسنت هي علم الهي والهي نسيه سبحانه وتعالى قفك هذا سدا افردينو. If a person comes forward and he sits like this, that person, he is ready for confrontation. He's ready for aggressiveness. يعني تقال بدون قفك عنك أصوف فريسة. قفك لكن دب أفر ديا. It means he's relaxed, he's calm, he's cool, he's willing to negotiate. That's what they call body language. You can understand. If you're applying for a job, and your boss is sitting like this, or the man who's interviewing is sitting like this, you should know you're not doing great. But if he sits back, that means he's happy with you, or she's happy with you. Smiling also expresses a certain level of a smile. هذو مركا قاسي يسمعي وصو قصو مركيبا ما شاء الله. You're good state. لكن هذو كله الله عدايو. And it just show you a little bit, that means he is not that great. And it's not too happy for you. Again, another thing they said, how can I hate
A person who smiles at my face. أقول إن سيدابان أنعى قف يقص لي قف يقص لي سيدابان أنعى كرام. If so true, إمك مثلا هديت إيتي ما دي you wanna fight with me. تقال بعد دوني سوي واحد دوني سوي إن رأني كيس سعيد راجع أيام ما أنت مدحس ده جلس أنا ده وصودي يرجرودي. إسلام هو قرب يسوق قاتل مرك أيام هني وصودي يرجرودي ويجي مادي. أديكي وادو قصصي وات مركا مركا قصصي what can they do to you خلاص it's done لكن قف أدون سين ما أرسل نكو حناقصين هاي أما كو عريسين هاي أو كو صو صعدة هادنا هادنا وجهك أدو دوفتين ده مركا ما تحال سلجليا مركا يقول كليين how can I hit a person who smiles at my face عن كبرنا عقف إي قصليا لا يمكن Is there is no way in Kofka Marka Adagalo Kadid Amat Kahanakli? Very Anochua Canada, this is what happened. It was a funny but a unique story. Wahanchugi, there's a coffee shop called Tim Hortons. And this place, you know, you line up for your coffee and your breakfast. And then while I'm sitting, while I'm standing in line, wuxuu arkay ninkii ga horeeyay ayaa uu soo jeestay wuxuu arkay in aan ku qoray welcome to islam sharban gashanay marka t-shirt baan gashanay khamiis baan xidnay ina waa halaal wadadina marmar iska tuuran khamiiska ay covid iska tuuran ay iska jeans ka xidhan iska halaal marka qaar kood marka hore nastaghfirullah islam wuxuu yahay allah haya oo dhamaatay wadaadka marmar baa iska xidhan waa iska okay T-shirt one head and I welcome to Islam way. Sasu is so egg, he just turned. Marco Arkebu Hanak. Magasu, I hate Muslims. Muslim to one ever. Marca Wukarai. September 11, Samaysen, Ainkasa Samaysen, Dumarka abuse Graysan, Afar Dumara Gursatan, Gala the Michelidin, we. He just went on and on and on and on how we hate them and how terrible we are. And then wuxuu ku soo gunaanaday, he concluded his, you know, his fight, verbal fight. And what kind of man is this man that you follow, Muhammad sallallahu alayhi wa sallam? Waxay ninka dawsocotan waa maxay? And then he brought the issue of him marrying Aisha radiyallahu anha. Why did he marry Aisha. And then I'm listening. When he was talking, I didn't say anything. I did not interrupt him. I did not say anything. When I start talking, Marka he's frowning. Which is they pretend that they're not listening. Because it's very uncomfortable. Man, the walk up so the coffee shop. When I start talking, I smile. When I smile, wajigi aynka hay abuus qamtarira aha horta wuu furfurmay. De wuxuu sawu ku dhiibaya magta. Anaa waan qasbay. Markii aan qasbay mid ka dambay asaga, ka horay asaga. Oo kalbana soo yara jallaciid ka isha nagu xadayay. Ayaa markii arkay inaan qasbay, ayuu soo wada jeestay barta. مكاسب بران سود لجيس اللبنان. سؤالي من قط شوي مركا. step by step. okay. September 11 كل لكتي. let me explain to you. so I quoted all the issues, all the statement and the incidents and the quotes of the non-Muslims, not the Muslims. مركا واحد سواحد كتر هذا وارهذا أنا كباح هي حتى كباح. مركا المساج يا صوغ الله. ما هجا كنا قانو. Imagine, you know, planning four international airports. I gave the information bit by bit. One issue at a time. Inside of me, مركن هاد مركو هاد اللي يو ودي النبي عاية وعاشي عاية ومسلمين تعاية خوست نار هاي جب حيوان قرح يبا
لكن if had I expressed عرضي دي وحو سمينة تان سيدو إلما عاملو ولما عاملو يموت لغيستين وحو بيورد الله F you وسوس كتا غاقلها لكن مرة okay, when I smile that I can take this he listened نيكي وحن وذا تاقن almost 2 hours من وذا شكسين 2 hours كافي جي وذا قادن أنا كبحي كافي جي I'll pay the coffee So Muslims are very generous. Let me introduce you this. Coffee can be here. Sandwich can be here. Dabaddi baanu istaagnay. Dabaddi baanu saacad ku sii hadlinay. Waanu sheekaysan. All of that. Markay dambe. Markay sheegaynay. Markay gacanta iga salaanta iga qaaday. Uu gilgilay. Thank you very much. Thank you very much. Muslim mu noqonin. But I'm sure. Hadii markan ku raado. War adna F you and this and this and. Ana aaytamo. وح الله لا يوحك فائدة سن لها أنك فائدة سن لها ما يشري لكن مرك الدمويس بدلي وح الإسلام كده نعكروك أرك مركا he realized it's so true وح نقول logically for international airport is it logic إن none of them حتى لا إلى هذا مت بالقفت إلى هذا صدق أي بدي فشل أنت صدق أي they succeed I understand 19 Muslims were killed in the air. All of them were terrorists. All of them were male, not a single female. While we have 9 million Muslims in the States and we travel left and right. How? He had to defend. It doesn't make any sense. علماء واحد هذا هناك سحر حلال وسحر حرام. سحر كوار الله ما نوعه هذا. سحر حرانة يمد حلالة. One that is lawful, magic that is lawful, and magic that is not lawful, unlawful magic. سحر كون أجنو وبحران لكن وامحك حلاشي ومحن نقول كرام. قال علماء السلف واحد هذين تبسمك في وجوه الرجال. إذا المركز ضدك هرتاج أنت هاي for you to smile. تبسمك في وجوه الرجال نبي صلى الله عليه وسلم أحاديث فربضن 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 بلغ السورية أحاديث فربضن وحكم إذا يعني نبي في رسول صلى الله عليه وسلم قوس ماين يعني وقف قول الله عدايو وسوش بشوشة وحول بو بدد شري نبي نبي بو يمي صلى الله عليه وسلم هكا سوقفت قال اعطيني من مال الله ليس المال مالك مالك ولا مال ابيك حولها اله وحي قسي ويلو حولها ني حولها هي ماها حولها هي ما حوله ابهانا ما هي the wealth is not yours and it's not your father's wealth give me some wealth وبدوي واعرابي عمر بن الخطاب نسيت انتو سيدا وكثير الساري he took his sword فقال يا رسول الله دعني أقطع عنق أن كوكس يدا اللهم let me kill him فقال دعه يا عمر اسكذب عمر مرك النبي هو وكل شانين كان he's calling the messengers of Allah صلى الله عليه وسلم so then the messenger of Allah تبسم وقصر قال الصدق ربما شكت رن أيات شكت المال ما حولها حولها يجي معها فرم باتشكت دواء النبي صلى الله عليه وسلم عمر سيفتي سوى الديار خالد بن الوليد وا الديار إن لك لا جوس لك لا لك نك هذا لك جوجويا شن مر بيك وقادم هاي الصحابة ده لكن النبي يقول حوال دفتها والله حولها هني حولها يجي معها عمر وزيادة أعطيه نك هو النقضي صلى الله رضي الله عنه أنتم مسلمون النقضي تذكبوا يلي يا أيها الناس أسلموا فإن محمدا يعطي عطاء من لا يخشى الفقر في أحد الروايات نبي محمد وحب بحياه he gives a wealth as though he fears no poverty فقر كبق ما ير حق النبي أوقحة ولا صوت أوقحة ولا صوت أوقحة نبي صلى الله عليه وسلم
In one of the narrations, while the Sahaba of Rasulullah and Messenger of Allah were traveling for jihad at the time of Quraysh and all this, and then the Messenger of Allah, he rested under a tree by himself. Get was for instance. Sahaba didn't even know we kill folk with her castle for the year, Midhal Kambu for the year, Midhagamu for the year, Midhagamu Arkayam. Markani Redmi or Bedwe, Bedwa or Arabia. Or Nabiga Dabas Sa'udud Gadaye, who was waiting to kill the Messenger of Allah, and yet he walked into under the tree where the Messenger of Allah was. Safety wa qala, he took the sword, he pointed to the Messenger of Allah, qala ya Muhammad, man yahmika. Yaku ilani ibul ya Muhammad. Yaku ilani kaman. Yaika alinaya. Who can protect you today? The Messenger of Allah sallallahu alayhi wa sallam qala Allah. Ilaha bika ilaniya. Allah is going to protect me. Allah. Wa kidik mura umara wa khalida wa sawgara. No. He didn't call for the Sahaba. He said, Allah will protect me. Ninka ga'anti siba garintay safety ba kadhacday. Safety ba kadhacday. The Messenger of Allah, he took the sword back. He pointed to the man. Ninka ku jeediyay marka soo dii. يا أعرابي يا إيك ما يا إيك علنيا يا إيك علنيا ما كسر يا محمد إسامح يسيدا نبي صلى الله عليه وسلم وقصر واسمع سيفت بقول لك اللي جاي صحابة بوير صحابة بقول لك عنك عنك صلى علي نينكي نبي قدوني إن دل عليه الصلاة والسلام نبي قال مسلم ما مسلم يا رسول الله يا محمد ما مسلم يوم لكن وحنكوا بالله قاضي I will never fight you ever again. I will never fight you. That the man who came to assassinate the messenger of Allah, أيا كل ودي جي الله هي كل ما تقال الله مايو. عادوا قاموا نقولني وسكت بحد. So النبي صلى الله عليه وسلم وحو تذكى كل علاجين شري وكل سوء دوين شري والدين تال الإسلام كان لقادن شري. و because وحيابا يرسم بل وسمين شري وحكم ده ابتسامة ده أما تبسم كان. طلبات تدوين كهذا نمانها طلبات وحال هذا gentleness أما رفق تشل عين وقفك تشل ماها نعسلي ماها تشل عين نعسلي ماها لكن وحويين وقفك والرحمة ديشو وحن نين مساج نين مقالة دي للدقن أي مركو مساجد كي ما دو توا وني وانا وصل وقص لي قولي كم مركو تجانا وادبي ما شاء الله مركا إسلام تيود أشكتون سي عرتيو سيدا بصدح مر قولي كصدر أيه ولا يعان وميد مخصين كجلا ميد بروكانا هيستاجا إلا إنت مخصين كجلايو مركا سا إسلام تي عرتيو ليدني كنا لقفت نيجي هنا لقفتو وارهيب الصديق وانا وصل مركا المساج كاتشوكت ما شاء الله الرحيم كي يركي حركة وبوق يك ويرين يديرون بعض يو سكولة وار ما يمر سو دمرك سماها وار وار يا الله هو قصي مكلة دمرك دمرك وار يا هو قصي وين أكثر ير يرك أنا مسؤول مياد ما قلبه ما هم هذا هذا الكهكة هكذا تستيد ده بدو ده كتسان هون دواني يعني الرفق يو الرحمة يو he just put it aside. And this is not how it should be. Markaji. Umana cheda, I don't mean yani na'as noqode dararka ka daato. But I mean yani Umar ibn Khattab muhurajri, la takun yabisan fatuksar wa la takun layinan fatu'sar. Yani he said don't be too stiff that when people try to bend you they will break you. And don't be too yani soft that they can squeeze you. But be in the middle. حن أُجِد نمركا الرفق ومطلوب. The person has to be on the قف رحمة له gentle آه kind آه. نبي صلى الله عليه وسلم أرنت الأرض بوجهد لي. دور لو عد بين كهذا النا الرفق مع الأهل. غيرك. عائشة رضي الله عنها وحيتري. نبي صلى الله عليه وسلم قال
ما ضرب رسول الله صلى الله عليه وسلم شيئا قط. ولدي his entire life he never had a child, he never had a woman. The only time that he will raise his hand it is jihad fi sabilillah, when he is fighting with the enemies of Allah subhanahu wa ta'ala. Rare cotton is different, especially with the wife. Especially with the wife. Children, usually as men, we love our children. مركا عرفت وين وشل شل عسنا وين لعيا راي وين رك رجنا وين رك ركتانا وين يرا لكن هاد يقول we are a little bit harsh with women with our wives ثم كن كيرا عذا بقى نكيرا قلف سنة and it should be other way. عمر بن الخطاب وحور شريك كن بين يدي امرأتك كالصبي حرشنا قبرنا هذا مركا قول قاتك تد سيدي المير ولا أقوله مع مشو يعني حكو دردرتو حكو قايديسو اسكا امو الصبر والدلقادو حداي كوماكتو جزاك الله خير له حداي كو قايديسو الله سبحانه وتعالى كو بركه يده ودعاء. One of the narration عمر بن الخطاب ورته شي كان يسال لقى مد قالو عمر بن الخطاب وقف ادك واتقن ادك يعني really is rough بوها تدخلوا يكبقي تشري الصحابه دو كو دبقي تشري وحنكت وينتصي عنك لو قبل قشر عمر بن الخطاب. عمر بن الخطاب وحم مقلي قبل نكيد وكم مقني هاي جهاد أيا أوريستي نكيد الجهاد بكم مقني عمر بن الخطاب من الشرق جيس وحي هاي دو مركن لقم مقني هاي إنه در يرد ومركا إلالي وحالك وده إيغا وكور هايو وحل يلي هبل قبل دي سؤور بي لالي يعني هو رأست مركا إذا إنترنت ما يشرين وما يشرين سكايب ما يشرين هم يشرين how the only way يكون رأست there's no Skype there's nothing وحوية و ميل بك دعوة أراد مني لكن the و only explanation كم يقول يا رب يقول أسكري جبا وتك جبر لي عمر بن الخطاب أكو دونية المي بسوري ده بقى وأنا حين كبر قص عمر بن الخطاب المهم صار دعي ساس عمر لو قبر قشر مركانين قبر لي سهل كهيسو أي لفان تي وأنا كنا حنو بحنا 911 generation منو بحنا عمر كل هذا نحن نجا عامو 911 أسكري ما خوجي يريا آه بقاي ما حدون سا حدون سا بدي ورا marka waxaanu bixinaynaa waa one generation maala hada waddu markii ka soo galay wadanki education badan male waxa ka taqaana in my husband hearing me ninki bay diiray markaa wala soo yaa marka asna intaanu booliska soo galay wadaqada ka sii boodaan wallahi waan yaan wana kan dad xawal ka hayna iska aamusa marka taaso kale ahay marka Umar bin Khattab bari wahede maxaad samaysaa waxaan leeyahay ninkii maxaad samaysaa wuxuu leeyahay wallahi idan Umar ahayn ka saari ma isma shirdan soo Umar buu tagay radiyallahu an Umar barakii garaa markuu albaabkii uu garaacay ayaa wuxuu maqlay gabadhii Umar oo leh warbida macbadna taagantay albaabka fur ay sii ku qaylinaysa ninkii baa sidii malaa أحباد قرص أم القشاي بل أجرك هادي الباب يقرع هذا نوع عمره اللي إرياني وأركي مسكين كي أركي حركة شيء كذا ما رسو أيوه يقول جو أبي نعلي مش ويسك الله بتا مركو الباب كسيدا أفري عمر بن الخطاب مركو الباب كسوق لابتي عمر بن الخطاب الباب كفري فقال ما لك يا فلان حاكل عيف فلان هبلو ما قال سوري يا أمير المؤمنين حبابا جزاك الله خير قال لا مالك ما حد تمي قال يا أمير المؤمنين لا عليك كور ور تهيدة هذا اللي تأكله عمر باري قل وإلا أوجعت إيه ور هذيك أنا أم كرباشي هذا وانيكي ما قبلش أريني شيء
نيكي كلهم كرباشي عمر عمر بقى. فقال يا أمير المؤمنين جئتك شاكيا وحن كوجي من سام كوجي أشكتوده وقبل هذا كوجي أشكتوده لكن أديك أقول لكم بعصر لكم أرينا يا تأذى رحمة الله يعقوب بهن عيدك عاوسة سكي داويل أديك أقول بهن سكي داويل قال تعال وفي رسول الدمر كين هي موضع شهوتي ومركن أبا هذا ويجوك تابويل عرورتي إي كوريسا مريها إي مردا عمتدا إي كاريسا قريقي بي كلين كاريسا مرمار هذا يرع عرورته ألا نصبر عليهن إن الصبر ميانا أهين إن الرفق يا جنتل يا كاينس كل ما عامل له ميانا أهين مركز the first thing وحوي إنه قف كل ما عامل له حاس كيسا سير رحمة لي وأن أجهد قارب الأردن سأ اللهم حوالينا ولا علينا الدمرك قارب لقد دعيسته وركب أشرا مساكين أجن هاي والله إلى هاي وكو ابتلية الدمر أدمود السد إن وين ويتيكت جهنم جهنم لا قد رأي ما كنتان وركي كدادين كدادين تودي يرد ونيك أنو إلهي سبحانه وتعالى كعابد كرم مساج كانوا كذي كرينين وأنو غير كيس ذا حيل كرينين لكن دوما كن أنت وضبطني كو إلهها كبقية مساجد هي مادة حلقة هي مادة جدباب كي حجاب كي نقاب كي حلم وحياباكم الرقمان ما كان رجع وحين لينها إنه نكون ويرك هادين إن شاء الله طلبات يا أبهن رفقه وعررت عررت هنا و آدي أبو أبهين they have to be يعني إلمه هو إنه درما إنه أبا يهوي أوليه أبا يهوي إنه أوليه وإنه درما إلمه هو the moment مركو قف كرا أطهق المشاكل كيسة إن أفكار تيسة وقف كرا لدونتو خلال بقوري قشرا خلال وين بقوري قشرا هويو ينكا يبرغي هورا يحيطا إيمكا دادكا واوين انتو دبادني قعانتو وينكا صوهر ريسا المصو مالو انكا أراني انكا أرانين ان مربا لي درباحي اما دعس لي قلو فتي اما كبا لي قصو توري مجيرو ويا تربية دين ساسا ينكا نلقصو كريا سيدي ينكا نلقصو كريا وحويا المهم مركو قلدوين لي كرباشا صوماها حيطا معلمين تانا كرباشا جيرتي معلمين ونسو كرباشا مركز قل مع عمادة كتي ما يدين دفتي يربى أيك وقبنا يا لوق يرى صوغ راعية قري يبى دمنا س إسلامي الله يكون راعية بيرتنا كل شغلة كبلاء وصدنا واتك الله حسن معلك وكسود ليا نحن ميدربى كسود ليا قري هذا مربوط صوغ راعية مركز وين ربنا هل كم وين النمي تيكون درين كن وين قران سما لكن is different حديث كي النبي قف يرسو نبي عايش واحد تري النبي صلى الله عليه وسلم ولقي المودلين المودلين وحينو بهاني مركا إنه الرفق في الدعوة مركا إنه دعوة في دين إنه قف كان قال كا إن مركا تعديد يعني قارب لأن يرى أركا أنت خميس كي قاب سدين قال كينا الله بحي هل كان عاد لركت هاج جزاهم الله خير يكون he's a كافر وا كافر you know كلمة دك وقت كه you know don't talk to him like this don't talk to my brother like this وصو بده مكاسين القرآن هذا قال كه that it should not be the way it shouldn't be the way we will talk about عنك بقارد والنبي صلى الله عليه وسلم ولما عامل شر لكن in every field وحنو باهنا هي إنه رحمة يو إن تقصدت كتصنو إن gentleness وحكى له بهي قفك جاهل كا إن رفق لورا ما عامله رفق نين لورا نشريك معاوية بن الحكم السلمي أيا كشي كان يشي كل عضي وصحابة النبي وانا حديث كانوا صحيح صحيح الألباني وغيره وحي يلي مساجد كان صوغ لك مساجد كي أيان صوغ لك نبي صلى الله عليه وسلم تتكيب تكنية نين يقول أك تكنية أيا هندسي نين با هندسي
مركو هندسي وانا سرد ولا بيجي لهذا ايام كود يرحمك الله قال فرمون الناس بابصار ويصور اجان فقلت وحن كودي ثكله من يعفو وهو يدق قبل انت محيق سو ايجسان قال فاخذوا يضربون افخاذهم بودي هو قراعي ما كان وحن وقال وحن وحن فهمي ان لي اموسين وان اموس فلما فرغ النبي صلى الله عليه وسلم من صلاة ملك النبي والصلاة وكسر بحي قال فوال ام فامي هو وابي أباها يهو يدبان يعني وصمينا يا فدية وفداء ما رأيت معلم أحسن منه معلم كون أكسين ويرقى في حياتي ميت كهري ميت كدن بيتونا فوالله ما كرهني ولا ضربني ولا شتمني إمو نعبيسا إمو دلين إمو نوعاين إمو نوعاين سوى نفسه محيق الشهر قفك جاهل كان مركا قفك جاهل كان إن سوّنا سوّح الله وش يا أبو أي دين تؤمن برزق مرك النبي صلى الله عليه وسلم وحي لي الرفق مرك قال هذا تماضو وحن حسني حديث في صحيح البخاري ومسلم حديث عائشة يا النبي هو قد بني سوى فردي رضي الله عنه يهود النبي مرك أتمي فقالوا السلام عليك يا محمد نبي محمد السلام عليك يعني هو كوغو وكذبو ودمو وكشو وحباش او لو اس سامنا هو سن اما هو مس السلام عليك نبي هو موسى قال وعليكم وعليكم مو عين نبي عاشو قبر يرى ودي النبي جعله حمد يا حرارة يا الدين شعيل يا إن آياتك أنت سوبا دويت وعليكم السلام يا أبناء القردة والخنازير ويقول ليبت كاش قال ما هي عائشة عائشة أكاذب يقول صبرا ما هي عائشة أكاذب فقالت أما سمعت يا رسول الله أما سمعت ما قالوا وحي كهد لم يرد ما قال قال أما سمعت ما قلت وحن نقول ما ما قال قلت وعليكم مركز وح بري عين قطتك ولما عامل وحيلي يا عايد ما وضع الرفق في شيء إلا زانه رفق قبولي مركز وح الله قدره وقرحية وما نزع من شيء إلا شان مركز لقسي والله قصاره وفال حمية إمك الدين تأنا وحكا قرح بدن وحكا قرح مش يسمها نظام كقروح بدني متشر نظام كمتكامل متشر نظام كوناك سني متشر قف واحد دين تكون برس عينك بالله حلو عينك خميس كالله حلو عينك ساعد الله حلو مسقش عينك الله قال قاعدين عينك الله فورا إن قري عينك أسوق قشيد قبر عينك دولة هذا سيد عارض واحد بيكون برس دين كوناك سني يسسم كوناك سني متشر هذا نك قال كقر عينك ما ينو دين تنو كوناك سنتي كقر عينك ما ينو وايو إنك أي رفيق إنه لقب هنا أيان صوبان بين مركز سورة قلد أيان نجا حيستان أنتوا ده بدن سورة قلد أيان نجا حيستان وحكم يدا كله تضبط عن سنة لما يدا كله لما ما يلا عاوة وحكم يدا تصدحات تضبط المكان لقى حسابيه وصوكا قابيني وقت جو أردي يعني إن الصبر والحلم صبر إن وقفك صبر يا patient صبر لأن ميل قاعد منه نبي وص أفير صلا حادثة الإفك remember حادثة الإفك يعني نبي نبي صلى الله عليه وسلم وحي لهذين وساحر وات كيست وحي لهذين وكاذب وات كيست وحي لهذين وكاهن وات كيست وحي لهذين ومجنون وات كيست وات كيست وحول بويكول هذين وقت كيس النبي صلى الله عليه وسلم لكن مدبو وقت كيسن كرواي وحوقت كيسن كرواي قبر نيسي وشعلا أي زينيستي وين زينيستي يعني النبي قال واحد في اثنين دي وكل الله وقت كتبها
عمر بن العاص محويلي جئت إلى النبي صلى الله عليه وسلم فقلت أي ناس أحب إليك يا رسول دمرك يدك يدقوش عشاء فقال عائشة عائشة نقوش علي قلت ومن الرجال رقنا قال أبوها أدوك حقوش على وعائشة يا أبهد قبرني أوش على أيال الوي زينيستي وي زينيستي أبهدنا دم حكوا أنا كر أبهدنا وش عليه هدو إن أنتي فرو هذا أوضع يبا أيو وحي لي هدي إن أنتي وحينا ده وحي لي وين زينيست وحي صوت ده قوي أرنتي كلا عدا ينا متشرو بلدنا مو النبي صلى الله عليه وسلم وصلى كتشرة منبر كوكري مركا فصعد إلى المنبر فقال من يكثيني من لي برجل يؤذيني في أهلي وريع قبانيا نين خير كي يصو إن توفر فري سعد بن معاذ باكع فقال يا رسول الله قل لنا من هو نوشك إنك أزعد إياهي إن كان منا كفيناك هدو إنك أسألنك أنك مدي إياهي وديت إياهي إنك قراء أنهي أنك كافر يا رسول الله وإن كان من إخواننا كفيناك هدو وكم إياهي ولا الله إذن أنك كافر أيضا قل إذا نوشك فقام سعد بن عبادة قال كذبت فوالله لا تمسه وحنق مركز سعد وحن قادته فالمر ذي وحى وقت غيره نين أنك أيها تهابن أيها ما تهابن كرتيل والله وإنا ذلك ما تهابن كرتيل نبي قلنا وح وده إيش يكون قال له عيني صاحبة الإفك حادثة الإفك وعبد الله بن أبي بن سوى أمير المنافقين مركز عبد الله بن رواحة كعي ما قصدي لا يا رسول الله نوش عدي هاي والله عوان سوق قمان عدو هذا صحابة يا مركز هل كان بيت بكسو بودا نبي صلى الله عليه وسلم دنيا إنه أسو أرغويو هل كان بيت بكسو بودا نبي نينك إذا دنيا لديرو ودودية مركز أريت قصد نبي قيبا إسيري خلاص شيك الوقت لما تبحولي لا عليكم وسكت دقا من بركي وسكت تقل ويصبر صلى الله عليه وسلم مرك الصبر وبلدا عنك الصبر النبي صلى الله عليه وسلم أي فرج كسودك وحي كسودك قفكم مسلم كي مرك هدو الدنيا إنه نقضى successful هدو الدنيا ناجح نقضى وإن الصبر لقهلا صبر وإن لقهلا نبي يوسف عليه الصلاة والسلام شير الله لقطوري من غير إث من غير دم سقن دم بيقلين أي شير لقطوري صلى الله عليه وسلم والصبر أعرابت النبي صلى الله عليه وسلم فقالوا يا محمد أخرج إلينا صبح قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا رق سيهاين دي وحاين رق إن صحابة كم دعوا إن صغر وحاي سيني دين تو حكر ليين نبي صلى الله عليه وسلم سي الصبر أيو لما عامل جلي أدوق مركة ريركة يرتادي يرد بطاق لضه يركا قد أتاقلاده إن إسلام تقول أتاقلاده إسلام تبقى كو تاقلا وحلو بهاي what is necessary and is needed is patience if you don't have patience if you don't have صبر then there is an issue مش مشكلة بها إيمان أسأل 7 quality قفك مؤمن كو بهاي هنا and there is more than 7 لكن 7 قد دورتي صبر هو extremely important extremely important مقالي ده واحد شري نين سبحان الله بنك الصبر قيسه والله ويجيابي وها باكستاني مراكن كبه مراكن دغنه وحولها صدح حبلود يلا با انه يرير نمكني صلاه المغرب يا صلاه العشاء يا صلاه الفجر he brings his boys to the masjid one of his boys is like يركيس وحو كان مساجد كا مد بس تحشرة من هو شنشر ولا من هو وعنكا مر جورا كان نغضو على قطب عرته وسمية صبر وحب هذا الصبر وأكثر مركا يعني مره صبر قاس لريا الأركاسة عرته القرآن الأخرى وش قتجا عرته سكول ما تجا جورا أيوة حقول لجا إسلام تبغى أسرة شيء teach them in the house با مركو صورة وحه أيه teach them Quran يا إسلام at home أي يقول يقولي قال إن أنت يسيبوا رز مركل اللي يتبان شيرة هاي أيه هاي سكول كده ما يس هاي سكول كده ما يس
لحيته من شير مركة هيد أيو أجورية يو أجورية إن إن شام عدا جليا إن أنت يا حافظ القرآن سوق ما يجلين سكول بابليك ما يجلين ما تقانو واحد تذكره وذا يي قانون صاحب حنوك إلى ليه صبر ديسي سبحان الله عرورته إن أنت عصيت للشيء أيد ما كان أركس إني هنا عرور صالحين كل هذا إيش والصبر دي والصبر كذلك دعوة طلب العلم فردنا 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 حلقتها فردنا كل وحب هنطى الصبر قف بلا صبر من المجاريون نبينا صلى الله عليه وسلم دعوة والصبري مركو الصبري 23 years صدح إياه الله وتنسون كبعد أيوة أركمله دعوة صلى الله عليه وسلم تأفراد تأفراد يقفكو ولو بهينو آدي أدقات كي وحوي السلام تحية الإسلام تحية السلام عليكم وايو تحية دو وحي لها دعاء قونية ورب الورمة شيء كده ماها ورمة ماها ورمة حالة محالة نقوى بريسة لا والسلام عليكم ورحمة الله وبركاته سعودي كانت تقع سعودي قاعد ما تقطع مركا I go in مركا ضدك الصومالية ولا ضد أهيني مركا ده أن السلام عليكم على هذا مركا صون السلام عليكم سيدا يا شيخ أكثرت علينا ونبغى فرابوا السلام تبي كلهين شوي شوي خلاص رحنا ما صدق يمكن نلف اليوم فرابوا لنا السلام تاخذ لكن وحوي صحابه دو مركو جيت سدا وكلا وكلا رح قال الله ما كلا وضو الصعوبة مركا سدا جيد جيد سؤال حكى لقرا وسؤال لح قالوا أي كل ما هذا حقا ويس سلام يشرين لقى حباك لح سؤال لح قليا ويس سلام يشرين مقصود هو يرجع ليا وصوب حيا ويس سلام يشرين وايو وتحية إلهي سبحانه وتعالى ده سجل وقولك أنا وش أقول وإذا حييتم بتحية هذا لين سلامه سلامه سلام سلام كونك سمية ما سلام سك عادي ولما نبي آدم عليه الصلاة والسلام مركي أوه الرئي يلا أبوري إلهي سبحانه وتعالى محكو أمري وحكو أمري إنه ملائكة هلك هاتك تاجر إنه أطقه وحول مركي إلهي وحكو يري قال اذهب فسلم على أولئك النفر من الملائكة كو هلك هاتك تاجر ملائكة صوت سلام فاستمع ما يحيونك به فإنها تحيتك وتحية ذريتك وحيك وجواب سيك ولا سلام كو سلامان سلامتك كو سلامان سي وناكسن ودغي سو دغتا ودغ بو يدي واي وا سلامتا دا يا سلامتا تفيرتا دا ذريتا دا ومحيك لهدين قال فقالوا السلام عليكم وحيك لهدين السلام عليكم وحيك جوابي وعليكم السلام ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته نبي يقول حييني لا تؤمنوا لا تدخل الجنة حتى تؤمنوا تشندا أما قشان مجلسا إلا أآمنتان ولن تؤمنوا من آمن ولا تؤمنوا حتى تحاب إلا استعلانتان إلا استعلانتان آمن ما يسون ده إيمان كامل إنك مهليو أولا أدلكم على شيء إن فعلتموه تحاببتم ورميدين تلمام وحد دي أقول لقنتان استعلان إنسان أو دمركة شندة وقول إنسان أودة محيي المركة قالوا نعم قالوا محيي المركة افشوا السلام بينكم والسلام عليكم سكرها السلام عليكم وين كنا حسيتها سوما نبي صلى الله عليه وسلم نبى أصو قلي مركة سويري السلام عليكم نبي يقول عليه الصلاة والسلام وعليكم السلام عشرة طبعا قرأ متكلا صوق لي ويقول السلام عليكم ورحمة الله ويقول وعليكم السلام ورحمة الله عشرون لباتا قفصوا متى دحاد بصوق لي فقال السلام عليكم ورحمة الله وبركاته قال وعليكم السلام ورحمة الله وبركاته مركب فرسولي صدم قفصوا وما حي ويقول السلام عليكم وطبعا حسنا السلام عليكم ورحمة الله والله باتن
السلام عليكم ورحمة الله وبركاته وصد حسن. مركا كورن قف مركا تلهدد السلام عليكم ورحمة الله وبركاته كتر هدد انتو صد حسن شقيسان اخراني ورسلان بريدنا سلام تضفر ربضنا انتو أجر شقيسان لها وكافة إليسان لها أيو أديك طالع كور راعية وغلط حلاقة في المركة إنه قف وعليكم وسلم كما في الرواية لجسوريي حديثك أما أثرك لجسوري عمر بن الخطاب إنه قف وعليكم السلام ورحمة الله وبركاته ومغفرته إنه كذا وجيتها إلى واحد مكر الله السلام فإذا حييتم بتحية تذكر السلام تكو عليا أو ردوها أما يسيتكو عليا أما لك عليها بأحسن منها من أيضا لانتا سلفي رحمهم الله انت سوق بحان ايدتكم سو سلام جيرين شقكلهم بحجرين they will only go outside just to say السلام عليكم يعني عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنهما انت كالله الصبح دي اي سيلد تجري وسوق تجري وحب موسى يبسن جيرين وحب مبايع جيرين وحنا مو ايبن جيرين سوق موسى وصمر السلام عليكم السلام عليكم السلام عليكم السلام عليكم وعلى السلام جيرين نبي يقول أوفير صلاة خطبة دي أجوه الرئيسي تي أجوه الرئيسي ومدينة كتيري محيري قال يا أيها الناس افشوا السلام يا أيها الناس افشوا السلام وإس السلامة إس السلام السلام عليكم لهم تشناد قفكم مسلم كأبه هي كوالتي إنه النقطه وحوية وحال الى هذا اطعام المسكين اطعام ما مسكين كاطعام ان قصدك عم تلصيو اطعام مركن نبي وحو لحديث كيم كسو ان تاتابتي وحو يلي يا ايها الناس افشوا السلام واطعموا الطعام واطعموا طعام you know طعامكم ما ها للفقراء لكن وللجميع for everyone It's for everyone. And you know, you go to Houston, Texas, or El Mayara. Yani, extremely, Arabana. Aya, waha, yani, ilahi saw, you go saw, you know, you saw hadayu, nin Saudiya. Nin ka Saudiya, you know, no semenchiri. Waha, no mu semenchiri. Chum awal ba into no wala yero. بلين يرادا شامع دور أنت سكو يرو أيو شيء معول با أنت نو سمين شري هذا واحد شيء معول با هبيني مدة وإطعامك مركزان وإسكسو بوحين شري قرقي سبط فيه مرق ماشي هيل با دولا يا يعني يا عيرمود وهيلب لما كفتا ما يوم مركز وين صح حاضرين شري هبي أول بوان سكينا جمع أول بوان صوح هذا العيد النوم يردو شوية شوية وحنا سميي أفتى صلاة العشاء أيو الدرس يردو أخريا درسك وحنا حق لي صلاة العشاء أيو يا عمتدا ميت دقائق يا مشير ويا عمتدا بحر لي ولي مكت ميت ميل تقي يا مشير مشير هذا كاسم ولا فلنا ديكسكو ديكسكو كرا يا دا عمتدا وانا أورينا يعني هاك سان خشوع بن كل جسنا درس كان يعني ضاعت بنا جوا هاي إخلاص مش إخلاص لله إخلاص للطعام عن طريق إيه نخ مخلصين وهاي كمان لجسنا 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 شنتي مير توي مير بين نقطي طبعا كي مير لبات مو نقطي لبات كي نص ساعة نقطي نص ساعة ساعة بين نقطي مد أشكتوني أو درس كوديري هاي أما هو بورين أما هو محمد حكاه الله مشروه واني ولني والبحر وعد وصلت ده هليبك يمكن تاير دقيقة إنساني والبعاد أنا وفر لي مركا ماشي محي كيني كذي مركا تي وصلت ده هليبك إلى برضو شعره أيام بقى أنا ما نفر لي يقولي لي الما يربنها يقولي أنت سعيد قلت له أيوة قال أنت حتصير إمام بعد نقرأ سبي يقولي قلت له تمزح وقت كفتان مثل الشيخ أذكر تمسا. أذو مركا وضبي بويلي. دبي كي وحنا يودي مركا
إمام بعد نقانسة أنه إمام نبدا إمام قرة اخترني ما يقرن هل كان بقول مركا صلاة توكي ما توكي نيا من الصلاة عشان ما تشوف تقول مركا عاوة هي اللي بلعونا يا مشر هذه أنا صلاة تلك صارين هي اللي بمشر ما كسان كده دب كم عهد ما هي نهاته كم عيد دمو يقعد جزاه الله خير كم عيد دم يا الله وضع فريستي ويجو كتابو لي نتوكي نقصار دادك مركا الكاها اللي يقصو ده ايغيا ويدهي لي الكاها لكا اوريا وانكا عي مركا سرادي يقوه الرئيسي عن جمع توكيو جمع عن توكيو تاسه نمبر وان هي اللي بانا ايغي سمعنا هي اللي بانا ايغي وان كعي وحنا قلت رجل مركا إن أنت الحمد أخريو إن أعطين ذا وقول وقصاره ذا مركا لك هذا دوكر يا عمش إلا بدو بانه عدو اللي جمع تكنيني مركا نري الله أكبر محراب كان مرت إمام بدو ما جرنا يد مركا بربرنا يعني حتى يمين بر وحلي هيبد بوليا مر الله لي مركا الله أكبر يعني أيوم وضنه بود بودي بوك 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 وحن نقد النرفسه أنا جي وضنه كله مو بود بود أنا جي بعرف رباصي أنا جي بعرف عياري مركب مركب فاتحة آخر يا فاتحة يدو دقوا فاتحة وقانا الحمد لله رب العالمين بل وان أوليا وفات حاشا هذا نسى إذا أردت عليه مركي أن ولا الضالين إن أعطينا هكذا سؤالك تلموكتي مركي ولا الضالين أيون بالي آمين إن أعطينا وقلنطي ما الله لي من كسو قبطه كتاب كي إلهي وعطار صفحات حتى آيات وانقرنوا إلهي بيقول الله آيات بسو قبطه وانقرنوا آيات وحيقو قبل تلفات حتى مرة ما يقول علي سعيو سوى لقو قبصن دونا مركا وحما إلهي قصد دشيك آيات سورة المائدة مركا حفيد الشري يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبت تحاسم يقصد دكتين تيبان قراء تيبان تشبي تيبان ميول بكتوري وحن أم رينا يا إنه ضفي كويري عد صحي كرتا مجرد عد لها اللي كرتا مجرد عاي ديوان بربوري وحن ما نقضى تشيني سيرو قرآن أخرية واللي يبي اللي وح الله لي وحن خير مرتا وان ضدك وان دادي الله أكبر وان كصاري صلاة ديك السلام عليكم السلام عليكم التحيات كالنسبة كلها مي ماركن صلاة ديك الصوب بحي أيو سيدي أيو لا إله إلا الله لا إله إلا الله إمام نيكا كوناكس ولي ما أركتها يا أنا واحد من السؤال يقول رفا يا سيدي يا قدير واحد يقول إلهك كول نيك يعني تا أية الله بدو جوه الرئيس مركب حا وحاصل يجي أنا قشة كينيا ووصلت ده هليبكا مركب إطعام وحوية ووحدتك سو دوياك او فيرسدا ايدينكا مساج قدات لهدان حلقه با جيرتا اما الدرس با كبحيا انت ركا كسو حاضر سهرتا وا دي الا يتضب سديت سما ثم ركوي بدين زهر الاخر لكن واحد كثر هذا وصل هلي بثلا ماشي او اروس با كثير ما دي وهلي با ماشي يالا مساج وعمري وعمري تتكاسل محاكيني دواء إطعام نبي صلى الله عليه وسلم مرك وهو الرئيسي والدنيا إنه الدين دين الإسلام وصوبن لقى وصوبن لقى وشاع كقاضة دم حكم بلابي إنه غير كيسي عن تأسميه
أبو لهب مركاي اللي وحبو يرؤوا أي حناقة هطلي نبي صلى الله عليه وسلم موضيع وقصة تلقري مفرن وسكا مصيح عن تدي بالعني ولا كلا يعني وقع لي مر لبا عن تلبات بوسمي عن تمشي لك كنسة وكسان هذا عن تلبات بوقع لي مركاه صو شاع وقعد الدين تي إسلام ويد النبي إلى حيوانه لبض قربه عن تسمي النبي صلى الله عليه وسلم وهي عن تدا وعن كان نبي محمد صلى الله عليه وسلم مركو يعني وعن أنا يضط كسرادة هذا كم مغنى هذا عشاي جي فجر هذي لبا وصل هذي وهذي كل جمل وصل هذي بمساجد كا ويسوق الجوران لهاين وايو عن توضت كوي كانتا مركب قف كمؤمن كي صفات كي سواين الله جه لا إنه يهاي قف كريمة أو ضط كا عن تأ السمية وصفات كا كو ترى جرى شار كا شار كا قارن لمود الدجين تطلع وطن قارن الدجين هاي كو ترى جرى شار كا dad maan cunto sameeyid next day cunto yar geysid next day aad wax yar u dirtid third day fourth day wax arkay soo koonay wow what is this generosity nin anno reer canada oo reer montreal ayaan ku dhacay kibad u muslim abdul wadud baroon jiray aan ka dum wanin iska dhalo oo in xoog weyn ma sha allah markaas oo ma sha allah dinina soo qurux badan oo saanid ma sha allah markuu khamiis soo xidhana wax soo oran sabab allahu akbar سأقول how did you accept Islam؟ مركز سوي لي لبني من الله شقين شرو مسلمينا لبني من الله شقين شر لبضانين مركز كافي قد دونيان كافي بيسوق قادي شرين مركز ساوي كيف سنيان أنا مد بيكين شرين مركز الله إنك الله بحيو ويك حين شو عن تيجي يسوي الدين الإسلام كبا والله عن تيجي يسوي عن تدي أيوه حلاه أوكي why are you guys so generous ما جنرس أوتين ودادت من كريمين أوتين سيدة الدين تيدا أي عين كاسة tell me about your religion بانكوري دين تينا يقوى الرما سيدة سيدة مسلم كن نوضع مركا النبي صلى الله عليه وسلم مركو يلي أفشوا السلام وأطعموا الطعام اسكو حكسية لبضا دردارا وحبوه وقال صلى الله عليه وسلم تلي حاد أنا سوقنا ندي إن شاء الله صلى الله عليه وسلم تلي حاد وحوي قفك اللوجو بهني إنه هذو نو إنه نقدو قف في دينه أفكتيف ونقدو أو ضدك وبدالي كرو وخير سو زيادين كرو وعلم وعلم إلى هاي قرآن كوه حق قرأ أولي يويدي سين يدين كرديه والنبي جيس كوي لهم شيء ده وعلمه وقل ربي زدني علما مورا زدني مالا زدني أبناء زدني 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 وحر زدني علما علم يكرني علم يكرني من كان وحلو بهاي صلاة المغرب كل فوق ينسو فوت صارته وحلو بهاي نقفكم مركا علم وبرضه وايو علمي هذين علم هاي حكمة مريه هذين حكمة الله هاي إنه تيو علم هاي كرتيد بري وحنا تجني علم لا أنت كل شيء يا أنا كوي يرير أي واحد نلقي ما تقانا قرينك تبليغة زين ما خير قرين تبليغة ده طوافونا في الأرض ما نهم ساشك تكتكا أي نفرع عنه وانو يريرين علمي من الحين وانو فرع عنه وحيل سعد مركا مذا إنه المادرنا هاي الله يرى هذا خالد وحنوبح إنه وذرمان وذر ما تقانا وذرمان كهودا ويسبت بدل بضناي أنو كنا هذا تبليغة إنه شعلين أصلا ما نقول الباب أنت ويس بدلا يخ ما نقول الرعاة ما نقول نعايا مركا وذر ما نقول بحنا أنك أسوأ نسرعني وحن أتقني مركا نين لبنانية وخمري عبية بيربو مركا عبية يو بي مركا لاحظ أنه أنك نروح نقول لنا يا أخي تعالي إلى المسجد كالي المسجد كم to the house of Allah fear Allah مركا خالي دو waa soo hoosad keyra guuxaysa wad xanaaqsantay aad buu xanaaqsin ninka biirka cabba yade anba wan xanaaqsan laakiin dad waxaan islaheen waqti lagu hadlo ma joogtaan Khalid ba intu miis ku dhuftay gacanta ayu kaay markaas uu ilaahay ka cabso ilaahay ka cabso ilaahay ka cabso markaas aanu wallahi maanta runtu u sheegay wax oranaya khamrigana waa xaraan aanka aanka bukso ilaahay ka cabso gacanta mid ku cab khamriga dad khamri cabaysi
محا ماشي كانتها محا محا بدح هي مثل ما كان خمر ماشي يا ليه وحوي علمي لأن بأنها يزونك وحن نوقف الليل ذنبي وحن أقرقني ذنبي خمر لعبئيو بدح اللي حلو عبا واسكمت أبان تبابو ده أصبح حزي تبابو لابد وين مركز اللي حاد قفك مسلم كأبا هيا وحوي علم قفك هدو بلا علم وبلا حكمة هدو بلا حكمة دي هين علم ما هاقيو تاو قد بيسا كل وان قنانا دي وحن كسو قنانا دي وحوي الإخلاص رنتي ولا ليال الإخلاص وحيابا فربضان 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 ما كود أيات كوها قاتين كارتا إخلاصك بإذن الله سبحانه وتعالى الرما فربضان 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 أيها دي النية أيها سنتهاي شيء كوني فربضان ما والله يدين يقصص فربضان بنا أيان سو أركي والله سو نولادي رنتي نيدة إلهنا وكي قرآن كي إلهي وما خلقت الجنة والإنس إلا ليعبدون ما أريد منهم الرزق وما أريد أن يطعمون أن يطعموا. مركب حلو بهاي إن إخلاصك لسميو. إن لسميو إطعام كا القرآن كوا الشيء جاي. إن حلا هي لجمد الدنيا إحنا لجمد الدنيا إخلاصك لله سبحانه وتعالى. بالضبط هذا كوا عمل فشان إن كود عمل فن إن شاء الله ميت بين قارنا إلى هنا هنا قرها لهذا. أقول ما تسمعون استغفر الله لكم.